السلام عليكم ورحمة الله وبركاته وعيد السلامية صحبتي دقالي ولا ليه شرفت له وولاش إن إلفيس جنل كاد يدا وانا سان وإلفيس فاملي جنل إلهي سبحانه وتعالى هيدن إلاليو إلهي نها إذن بركيو إلهي نها إذن حفظو ملك استو أتكسو بنتهين ما شاء الله وولاشين إيو مركلة محي إذن سيدا ولاشين نوحا إذن سيدا ما شاء الله خالا بدا إيهو دسويسين een iskraabki wajiga qaboojinayay wajiga ruux ka dhigayay ma sha Allah habeenka xalfad u socoto ama aroos u socoto ama banaan u socoto ama ciidada dariska abdiida iyo batuulada dariskaad markaa soo salaam rabtid ma aratay a dhac inta wajiga lagu siistaa laga dhaqda ma sha Allah een iskraabkan wuxuu sameynayaa qaboo horta uu kusiina uu qaboo yahay ma sha Allah zaid uu qaboo yahay een waxa dareema camal sida ma aratay inaan kulaylka camal markaa cunto oo biiqbu biya abtid caadi ka waran nanac kulul markaa cunto oo biiqbu abtid ama biya caadi ah abtid nanac markaa cunto kulula oo nanac kulul kala dhahayo la mudmudsado markaa cuntid oo biya abtid soo qabow biyaha ma noqonayaan sidaas oo kaleeto ayaa dareemaysa masha Allah kulli aniga wii anfacay boqolkiiba boqol wiiliba xataa boqolkiiba sagaashan wallahi ma dhahayo ilaah baana igu maqlayo inuu anfacay kulli hadduu aniga ay anfacay dad badan oo aan fiic doona biin ilaahay kariim sida aan rajaynayo dad badan oo aan fiic doona scrapkan boxkan ayuu ku jiraa oo sajalku yuu ku imaada een ma ahan wax meelaha lagu soo makamakeeyo lagu soo sameeyo ma ahan een waa sajal waa kana sida oo face wash ka amal u yaala scrapkan zaida ugu helay bento sheekh haram ah zaida u jeclaaday scrapkan een hadhow in tus doona insha Allah anoo marsanaayo een maxaa kale oo idin keenay waa waree maxaa idin keenay maxaa idin keenay mutaqaaniin he horta ay idin furo ay idin furo fultankiisana xujo waaye mega cream mega cream waxaa lagu talagalay 3 days sajal ku imaada boxkaas ku imaada mega cream waa sajal waa 3 days waa kana glowing qurux badan aan ku dhahay masha Allah kan hada anu ii furan yahay aniga isticmaalo kan hadaanu ifrayana isticmaalo han ku dhahay bisink lagama sheekeyn karaan ku dhahay mega cream cream ajiib waay kan hadaana isticmaalo inta bila aadanka ay haarta ka gasho waa inta sabtiin waa sanka ay labada dhinac haarta mucjise qabtaa wallah qofal bay ku jirtay ilaahay subxaana taala ka saaro إن شاء الله الرحمن قد كدبنا دتك كريمة هارت أنسينينو وحا أسمين دونا إن شاء الله تحليل فري غيا أسمين دونا واي سوبت تاي هارتا إن حانو نظر نفسيين ويكمل تاي أيضا نفتر كيدا إلهي هنا قبطو سبحانه وتعالى حانو نظر ويكمل تاي أيضا نفتر كيدا هارتا حتى وايو إيش يكمل تاي حاسدين تاي كمل تاي هارتا قبضوا حا أركيسا والله وجبوا دسو أقرح بنا إسو أقرح ياي alla tacjibaysid oo haddana waxaad arkaysaa wajiga dhan uu ka halaabay oo haarka haleysay waxaan kaloo idiin keenay saliidii aad taqaaneen saliidan aniga hore isugu sheegay zaaid aan u jeclahay saliidan qofka raba xataa saliid saytuun yar uu ku darsan karaa waa sajal waa kana way sajalan tahay wajiga ayaa la marsadaa ayadana hadda idiin furaa xabada idiin dhamaatay tan anaaba furan rabo si Allah ayaan barbaa inaan u furto xabadeedu way dhamaatay fantin ta inta sirta ku shubaneysa gacanta ka badan waa kana sida saliidda kerosiniinka isu jiidaysa ayda naftirkeeda zaa'id ay u fiican tahay qofkay la shaqeynaysa waaya zaa'id ay u fiican tahay inaan mustimaaha wixii aan ila shaqeeyay inay adigu la shaqeeyaan saliidan inta soo hartan gacmaha ayaan ku tirtaa oo marsadaa saliidana aad ay ugu fiican tahay jirka aniga xataa ma aqoonin abaayo gabar sacuudi carabiya joogto oo qof wanaagsan ah ayaa wallahi maalin maalmaha ka mid sawirkeeda ii soo dirtay oo ugu tiri saliidan aad ay ugu fiican tahay oo sheeg abaayooyinka ee ugu tiri ma fahanti sidii ay ugu soo sheegay saliidan laakiin feegii orijinaal ee leedahay haddaba waa idin sheegay feegiida بيبي عمل واي ان اوريجينال كير سعدنا وعدان استجيدا يو دريميس ان استجيديس وعلوستا ودريمي كلي واو ده تقانينا في لايا غبدو كو سويران انيغا ما هيا انيغا ايملاين غبدو ميش كو سويران
هاواي كرينكي هارت واي وشفا بيتي وكنا وكرينكي هارت شفا بيتي واي وكرينكي هارت كرينكي انا اسكلي انت في جيس سوقك سو ابتن انا هي سوق بسنين وايدي شيء هذا با كله يدد بدن وانفعين انتو ايقا مقلان هذا دان هديني احز دينين اي كاسو هل دون ان شاء الله تعالى وكنا كرينكي هارت وشفا بيتي يلي راه هذا وكنا كرينكي هارت واي ما شاء الله هذيك اي هارن كل هاي وكنا دماني سين هل كان محاين كوكو هيا وانكي مع شوينا وشب صدي وبردي إذاها أو لو قلت لك لي وجه قاعد إني أقول حسو الجلوبين كدكتو أو النظيف كدكتو ما شاء الله كدكتو جلوبين ينكسين إسا بردان إن شاء الله تعالى وكنا بردي إذا هواي هم وغاننا نقول هاي بردي إذا هدي سامو ذي أقن هاي وجه لو ما قاردي دأذنا جيني كيكو عدسا قدالي ريفس أسيسا دأذنا إن هل كان محاينكو وهايا وفيتمينكي تمها ما شاء الله أبايوين بدنا والله فيتامين كان إجا قاتي زائد وسوء أمانين بقول كي بقول حتى بقول كي بهاف ما يسبيهن إن متى ذك لو واحد يدين شيء جا شيء جا مركو أوريجينال كي سجرو فيك جسنا وجرا الله صعدا شيء أن فيك لهن دوني ذك مجرو ولا ترق ترق الله كده فيك وليه ترق كبريت ك كبريت أما خرف أما ترق قد بكا أتقانو قرف هذا أتقانو والله ده كبريت هذا أتقانو والله ده ترق هذا أتقانو والله ده فيه ليه أدونك واحد عن فيك لهين مجران وحول بفيك ليهين وفيتامين كتمها أنا كلي هبلها أنا وأمر صدا أنا جانا إلفيس أهان ون استعمالها ما شاء الله زينا واستعمالها وركي هرا ورسو داف وركي هرا ورسو داف محا إذين وذا مانت محا إذين وذا متقانين وكرينكي أنتي إيجينك وبيبي فيسك لو قلت لقلي محالي رادا رين لوكس الله محو مقعية مقعية أقو عذق نوح الوي قانه دتك تطب تو أو تطب كجلو هي إيه مركا قصة شو كلا مركا كت كذو ذا نيسو يعني حوجا الجد بيبدأ لجوسه لو يعمل ولجوسه لو يهاي مفهمتي مركا لجوسه لو يهاي وعلابتي كادر جنسي مركا لجوسه جرو تبنت اللابو وعلابتي لباتن تلابو دب كاغر دقي الهيد واي لباتن تلابو علابتي دب كاغر دقي الهيد واي وتتب كيو حاسوقن كإلى النسي بيبي فيس إكسي نسا قف كستو حكورنا وا ورا بريها واي راته محا عنتي محا كوجتري محا إسكو يرأسي ما فيتامين كابت سطي بب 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 ده أنا جوا إسكو جعلنا دا إسلامنا هدي مركان جارنا أفرتن هذين الله هاي لواتن هاللي ذين علي هذين الله لا واسكوا قلان لهن واسكر ربي لهن هذين لواتن نلوع علنا واربنا بنتو شيء حرام إيه واربنا إنتي بنلوع عليو بيبي فيس واربنا أنا أهانو وحياة لبذن أو بيبي فيس كارديا يجرو صابونا هذا جرتو بيبي فيس كمبني الله هاي ها مال ده ما أقن سوق هذا أورس تنوكه لسان وقف كي بناء أتلاذ ورالو في كذي قلالي أوريجينال كذي إسي بيبي فيس واي صابون تاس زائد وفي عن تاي أنا كنوا استعمال صابون تسوان جعلهاي إن في سوشيال أنا كم جعلنا استعماله بالحقيقة مرك علابتن وعلابتي تطب كواي علابتي تطب كواي كإيرانيسي وكابابي إنيسي وبيبي فيس كاريسي هذا كنت نجرتي صدنجرو أكو لباتن كبوذن كده لباتن كبوذن كده هودو كون لباتن المير هو كون كده علابتن بسنت نفقدنا واتنا إسكراب كان لغاما شاكين كرو وايدين شاكين آنيغا إسكراب كسيدا سو إيجي هاي واكنا إسكراب كوكا وحان عاقده كجرو أو فيه قمان والله مركا سان فرط أغو قادو عيد إغان أرساني سمجرتي فرط سان مركا أغو تابت قبو جيس على عشيد هدوان كدريما يا فرطانوان كدريما أغو هاي قبو جيس زائد أغو قبو بيها إسكراب وحان لغو تلقلو إسكراب كان إنو كان نظيفي من مذوغة waxa yaacni qayrka oo bahdilka oo wajiga saaran waxa soo dhon inuu ka nadiifiyo lagu talagalo scrub kan lagama sheekeyn karaan ku dhah lagama sheekeyn karo scrub kan nadiif haddana dareema qabuugisa gacantayda ayaan ka dareemayaa marka waa walaashiin waa ilfis waxaan jeclahay wixii marka adinkii idin qurxinaayo ina idin soo geliyo ma sha Allah waxaan aniga aanan isticmaaleyn ma idin soo gelinayo waxaan aniga isticmaaleynin insha Allah ta'ala in
كريم حالي راه ذا كريم كان واتريديس كريم كان واتريديس ميجا كريم حالي راه ذا واتريديس كريم كان سيدي سوكو إماضي وحل ولاقي يوحل قصي يوح لا اسكو دردري منا ما هن إجا إلى علي كريم كهارتنا كل يدتك استعمالي هذا دوي استوي جران تدوي بري كبدن استعمالي ويجران ما شاء الله كل أيا أيا وربحين نصوصين دونو إن شاء الله تعالى لكن وان هو كرين كهارت ويا الشيء أنا كهارت إيه جويي قف كلنا هو كجوينا يا أنا كهارت أورك إجليه أنا جور كيسة لكن حاجر ضد أنا أورك جرين هارت ويجلسوا فكر إيه استرس إيه بروبلم إيه محل رهذا غاز كحوم هذي على وش هذا فرده إيوه أيوة وجه قروح بدن لها ولا إلي ولا عيومي إن نحس إذا ملك ستاجني إله أمدها كقبت حسد حسدين تام كلها إمر وذا الله جوي لا حسدين تام مدها كقبتو حسد مل وكفي عينها منهن دتك حسدين تي ما في عنو دتك رزق ما أنا عنو ما في عنو رزق ما أنا عنو مثلا مو ناكسنو ومدا الله كقبتو على يحي بإن الله